مرحبا بكم في حلقة جديدة من توندونس بلوس. 3 ادريس يوتيل باش نتعرفوا عليهم اليوم. أحلى كسوة في نابل، لو سينيفوغ في الكرم، لو بون بلان متاع اليوم، ريستورون او بون فيو تون في سيدي بوسعيد. وفي حلقة الواد باش نكتشفوا لانفيتي سوربريز مع مرام اللي هي بيدها ما تعرفوش. Salut tout le monde, كالعادة اليوم اون نوفيل ادريس. باش تقولوا منين دبرتها الادريس هذايا مرام؟ هذايا طلعتها وحدي. كي تفرجت على الريد كاربت لو تابي روج دي جي سي دو سيت اني، فما كيلكوز اكتريس لبسوا اللبسه نتاع المدام هذايا. سلامة مدام ريم. الادريس الاولى اليوم احلى كسوة دو ريم الغربي اللي مرام مشات لها النابل. دونك نو فوالا شي ريم، يعطيك الصحة حضرت لنا دو موديل مانيفيك. دونك لو موديل هذايا سي كوا اكزاكتومون سي فو بوفي نوز اكسبليكي؟ تول هذا ليكرا افيك لي فلور تري تري فان. Et là, Madame Rim, c'est le deuxième modèle, marié. كنت تحكينا على الريشيرش نتاعك وشنو هو لي تكستور اللي مستعملتهم. روب سيرين، لي فلور اون ريليف، دانتيل ووظفناه باللي بير. يقولوا روب سيرين يعني عندها السيرين معناتها الكوب نتاعها تمشي السيرين مع الدن. هي لمحالة احنا تو في موضة الباربي وزلنا طورنا الباربي اكثر اللي هو ستيل باروك. كي نقولوا باربي ابوبخي نجموا نقولوا لا فورم، يعني تمشي هابطه هكا. لا فورم هي ديما لا فورم تاع الانوثه بيان سور زعما تحافظ عليها كيما هكا نجموا نشوفوا اكثر. هذه لا فاموز روب اللي حضرتها من با اون 24 اور وشويه باش داكور. دونك توا عندنا لا روب اولا هذايا سي ان بو لو ستيل اسبانيول مدام ريم. ستيل واحده تحب حاجه ديفيرونت، تحب تتزعبن برشا معناتها دونك تلبس هكا. تعمل بوز. احنا لازم نروحوا على البوز في تونس كوم توجور. انا جي كابتي كيلكو شوز اللي ريتك عندك مانكان راجل. ديما مطلوب الكوستيم العربي مع الغوب لوتيا. داكور يعني مرة جاية نجينا وراجل. Artiste de goût. Rim El Gharbi vous suggère un grand choix de style de robe. Une belle palette d'accessoires adéquate à toutes les occasions. Des diadèmes très chics. Des couronnes de fleurs charmantes et romantiques. نعرفوا اللي احنا سني رستم ديما تلبس من عندك، اي ما شاء الله عليها، يعني كل لبسها تعطيها لا فالور نتاعها وتزيد تظهر انيقه برشا بالعربي. سورتو بالعربي يمشي معها كل شيء سنه. اما عملت البوز بالعربي تبارك الله ومشي معها برشا. وشويه زايده لبست اصلا قالت لي غرمتني بيها. داكور. ورينا زايده لا نوفيل تيت مروه العقربي فوالا qui a fait le buzz زايده autrement بالروبه نتاعك. بون جو ne vais pas dire dénudée, osée, oui. انا عملت لها روتوش مليقله على بدنها سور ميزور امورها واضحه. يا اخي صغارت كي جات باش لا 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 لبستها هي تحب عليها كيكه معناتها هي مش متقلقه. اوكي داكور فوالا. هي لحد الان مش متقلقه. لبست ميس اراب وورد. لبست الميس الكل. Ça c'est تتويج مدام ريم ميس اراب وورد. كيف وين صار هذا في مصر؟ صار في تونس. تونس داكور. وبعديك الفينال في مصر. ميرسي بوكو يعطيكم الصحة. والسيربريز عملك سيربريز بعد لحظة دقيقة. سي جينيال. توندونس بلوس شو؟ وفما تصوير نتاع ليميسيون ان بلوس. ريميرسيمون لليكيب نتاعنا. برافو ميرسي بوكو. عايشكم. Salut tout le monde, أنا توا تحديداً في الكرم في أستون فيلا كيما كانوا يعيطوا لها قبل نلقاو لو سينيفوغ. لو سينيفوغ c'est une salle de cinéma fondée aux années 50 par la famille italienne Lambrado. La famille italienne هذيا هجت السالة هذيا وخليتها dans les années 70. Après جاو les distributeurs tunisiens شريوا السالة قعدوا يخدموا فيها حتى les années 80. Et encore une fois, quand il y a eu la baisse de la production cinématographique, سكروها. قعدت pendant 20 ans désertée. وجينا le réalisateur et scénariste Saïd Mansoufdjib اللي رجع فيها الروح ورجعها salle de cinéma. يلا معايا نعملوا تالا ونشوفوها كيف ولات. La deuxième adresse, le Cinévogue, في الكرم.
كان تحكينا شويه كيف جاتك الفكره في ترميم et la réouverture du Cinévogue. En fait, c'était pas une idée préconçue. Je cherchais un endroit pour répéter du théâtre normal. Un ami قال لي عندي صالة قديمة في الكرم تحبش تشوفها، شفتها عجبتني donc le coup de foudre. J'ai beaucoup aimé cet espace. Et de là, elle était en ruine. Tout ce que tu vois ici. الكراسي هذوما جدد الكراسي. لا ثم القديم ثم récupération ثم جدد ثم le tissu tout ça a été refait grâce à des gens اللي هو يعطي donation ما يحسهاش وانت تفيد. Cinévogue. Oui. C'est quoi le concept Le du concept. Cinévogue? Les activités culturelles. شو عندك مش عند العباد؟ أول شيء أول شيء باللبنان يعني أول شيء يعني شو عايزين؟ أول شيء أيوة هو أنه لا فونكسيون مونو نحن لأنه هي سكرت خد تعمل كان سينما. Nous avons des ateliers de cinéma, nous avons un atelier de théâtre pour enfants, pour adolescents, pour jeunes et pour adultes. مع ليلى طوبال مع محمد علي دمق. Nous avons un atelier formidable de chant avec le ténor Hassan Dos. داير يجموا يشاركوا فيه الناس الكل، ما تقولش ما عنديش صوت ولا يلزمها، non. Même si tu chantes comme une casserole, Hassan Dos ينجم يخرج منك حاجة. Je fais un atelier qui s'appelle les 1001 films pour les enfants. C'est une initiation à l'image. يعني نعلموا كيما بالفوتر وورقه يصور، انا بالكاميرا صغيره بالجو برو نعلموا كيفاش يصور. Boire un café, تقرا كتاب, discuter un film ou un spectacle. Tout ça dans un café culturel bien aménagé en attendant le خروج متاع صغارنا من نشاطات السينيفوغ. الاسباس اللي يطمن اكثر امشي اسال اي واحد y compris المتطرف بيته. أنا جو بونس شكله هكا يعني تقول هذا انسان مثلا لابسه او نقاب او لابس لحيه تقول هذا اسمه صفرانيوني. وي انا نحكي مع عمر صح. J'espère que ton émission va donner l'idée à beaucoup de jeunes et moins jeunes pour essayer de faire ou de multiplier les espaces culturels. Merci à toi. Aïchek, à très bientôt. Merci. Au revoir. قاعدة في تيلي انتي؟ J'imagine, راكم طلعتوا حناوين. جينا dans un endroit sur la colline, dans un cadre pittoresque qui est Sidi Bou Saïd. ما أشبه من Sidi Bou Saïd. مرحبا بكم في le bon vieux temps. Au bon vieux temps عايش يلا. Le bon plan de cette semaine, restaurant اسمه Au bon vieux temps في سيدي بوسعيد. Un endroit magnifique situé en haut de la colline. تراو la zone piétonne, la rue piétonne, et juste en face, تلقاو قهوة سيدي شبعان. Et qui ne connaît pas قهوة سيدي شبعان? Et de l'autre côté, تلقاو القهوة العايلة. هيا ندخلوا نعملوا طلع. Un endroit reconstitué comme au bon vieux temps, qui m'a تراو. نلقاو des tableaux des célébrités élégées au bon vieux temps, le restaurant Hever, qui m'a Patrick Bruel, Claudia Cardinal, Marcel Khalifa, Patricia Cass, Zazie, Diams. Un endroit féerique. C'est la qualification de ce charmant restaurant. هذا اللي مكتوب في livre d'or بأغلب les visiteurs et les vedettes اللي جاوا le restaurant au bon vieux temps. نعملوا طلع نشوفوا المنيو توا جيعانة. Donc c'est un vaste répertoire de la cuisine authentiquement tunisienne, des recettes variées de la cuisine française et moderne aussi. منو تيلو علي ايش قالك نقعدوا نعملوا طلع. Donc voilà, أنا قاعدة ناكل et la surprise شكون جا بحذايا سي بشير بديلة لو بروبريتير دو ريستورون. البلاصة هذيا شنو كي قبل شكون سكن فيها؟ والله الدار هذه وكيفاش أنت جاتك الفكرة باش؟ الفكرة أنا جو بروبريتير دو ريستورون دو لا مارسا.
Oui. que j'ai créée en 1986. Avant, c'était une crêperie. C'était la première crêperie en Tunisie qui s'appelait la crêperie La Poêle. Le hasard a fait que j'ai connu le propriétaire et il m'a proposé la vente de l'établissement. Et comme ça, je l'ai acheté dans 86 et j'ai transformé la crêperie en restaurant. Une question. Les célébrités, les jeux هنايا ياكلوا الماكله التونسيه كيما انا باغ اكزومبل خديت سلطه ايام زمان. Les gens qui viennent en Tunisie, ils veulent toujours en Tunisie ou même quand ils Manger vont épicé. ailleurs. Ils veulent donc découvrir, que ce soit découvrir de préférence tout ce qui est tunisien, authentiquement tunisien. احنا ماكلتنا بنينه وانت ماكلتك ياسر بنينه هنا يعطيك الصحه سي بشير. سو فيت ان غران بليزير ان شاء الله معرفه طيبه وان شاء الله نعاودوا ديما نجم نطلعوا عليك وندوقوا عندك حاجه بنينه. ميرسي بوكو يعيشك سي بشير. ميرسي يعيشك ميرسي. Oh merci. Je me demande ce que c'est. Merci. قول لي شنو ولا تخليها سوربريز. Surprise. Merci beaucoup يعيشك. ميرسي يعيشك ميرسي يعيشك. Et voilà, donc توا كملنا كلينا عملنا دورة في الصباح كلينا توا وتوا نمشيو للسيليبريتي نتاعنا اللي هي لا سوربريز كادو سوربريز مدام اتو تسيت. لو كادو دو مرام باش يكون في حلق الواد في التونيل. نو فوالا احنا توا في حلق الواد ماشيين للتونيل. لانفيتي سوربريز نتاعنا يستنى فينا في التونيل باش نهديلو الحاجه هذيا. الحاجه هذيا اللي هي كل شيء الا دبوزه يظهر لي دبوزه نتاع شنو ما نعرفش. دبوزه فان دبوزه كوكا دبوزه شامباني اون بو با سافوار. باهي كيفي كيفكم لانفيتي انا هذايا سوربريز لا يوليكم وهو باش يجي سوربريز ما نعرفوش شكون. توندونس بلوس وسيد المخرج قالوا لي اتاو تشوفوا شكون. دونك اون فا الي لو ديكوفرير مع بعضنا. دونك فوالا tunnel, c'est à gauche, ça va, on fait à gauche. Comment ça va? Ça va? Ah, ça va, levé, tu vas bien? Salut, Charles, ça va? Encore, on a invité surprise, هنايا باش ندخلوا. Ok, merci, عايشة. Destiny, mamacita, mamacita.